علاج ءَ وت کنگ، ناوانندگی مئے چاگرد ءِ توکا ہست ایں۔ تو اے چنچو نقصان ایں، پرچہ کہ ساری ءَ ایم بی بی ایس ڈاکٹر بوتا، بلے مروچی اسپیشلائز دور ایں، ہر نیمگا ہر اسپیشلسٹ ہست ایں، دل ءِ بباں، جگر ءِ بباں، یا چم و پادانی بباں، یا ہڈانی بباں۔ تو بلے مھلوک علاج زیادہ وتی حساب ءَ، ما روایتی حساب ءَ یا وتی خیالی بنیاد ءَ علاج ءَ کن، اے چنچو نقصان دہ؟ جی۔ جی، او باز تہ یک امپورٹنٹ کوئسچن گوشت، پرچے کہ مئے مخلوق ءَ سیلف میڈیکیشن اسو زیادہ ایں۔ جی۔ ایش ءِ مثال اے ڈول انت، اگہ مخلوق مئے لوگ آنا برف فریج آن یال کنے تو فریج مچ دوائی اش پر انت۔ ہاں۔ آ دوائی آنا نہ معلوم نہیں کہ ایکسپائری کدین، معلوم اے نہیں کہ ایش ءِ ٹمپریچر چے بیت، نمی اش بچائینگی انت، تو جی۔ ہما تاثیر ایش ءِ رونت۔ جی۔ سیلف میڈیکیشن ایش انت کہ ما نوں ایک ونت ءَ سادہ ایم بی بی ایس ءَ دیم ءَ 6 سال دومی ونت ءَ ایف سی پی ایس کت ءَ ٹیچنگ کیڈر ءَ باتکگوں، تو مئے تجربہ ہمیش انت کہ ہر درمان ءَ وتی یک انڈیکیشن ءَ، مطلب کہ اے درمان پریشا پر انت، اے درمان ءَ اے عمر ءَ ایک ایم جی دئیگی انت، چکہ روچ ءَ پر دئیگی انت، چکہ ٹائم ءَ پر دئیگی انت، گڑا آ وتی ہما تاثیر، ہما علاج کمپلیٹ بیت۔ نین مئے مخلوق چونا کنت، بس خبر انت اگمنٹین، اگمنٹین گٹا پر جوان انت، چونا بس ایش نزاننت کہ یکے ایش 375 ایم جی ہم کئیت، 625 ایم جی ہم کئیت، ایش 1 گرام ہم کئیت۔ مئے مزنین کہ استیں 375 ایم جی ورنت کہ آ چکاں پر جوڑ انت۔ تو عارضی طور مکمل جوڑ بیتنگ ءِ بجائے، جی۔ پارشلی جوڑ بیت۔ ہاں۔ تو ہما کیس پدا مسئلہ کنت، کمپلیکیشن ءِ کنڈ ءَ روت، پیچیدگیانی کنڈ ءَ روت۔ ہاں۔ تو کہ استیں انچو ٹائمنگ ءَ چکین، ہر کسے ءَ جست کہ بھئی چکہ روچ ءَ چکہ ٹائم تو وارت، اشی من یک ٹائمے ورگان، حالانکہ آ کم سے کم دو ٹائم یا میکسیمم سئے ٹائم ہما کورس دیگ بیت۔ آ یک کورس 5 روچ، بازیں بیماری ءَ نہ 5 روچ دیگی، بازیں نہ 10 روچ، بازیں نہ 14 روچ، بازیں نہ ماہ یا 10 اینٹی بائیوٹک دیگی۔ جی۔ نوں اے وڑیں چکر ءَ اگہ وت کہ وتی علاج کنن تو ایشاں اش کہ است ایشاں پر مسئلہ نہ، ڈاکٹر ءَ علم ریسرچ کرتگ گڑا کہ 7 روچ ءَ، 10 روچ ءَ، 1 روچ ءَ دئیگی انت۔ جی۔ ہمے سیلف میڈیکیشن ءِ وجہ اش پدا مخلوق ڈاکٹر ءَ بکیت، پیچیدگی انگور کیت، پیچیدگی ءَ علاج باز گران ہم بیت، تکلیف دہ عمل اش ہم گوزگی کپیت و مرگ ءِ شرح ہم کہ زیادہ بنت۔ تو ہاں، بازیں مخلوق شی چون کنم، ڈاکٹر ءَ فیس داتہ نہ بی، ڈاکٹر ءِ فیس زیادہ انت۔ تو آ ہم یک وجہ یس، مخلوق کہ اس وت روت میڈیکل اسٹور ءَ، میڈیکل اسٹور والا گوشی منا اے دوائی ءَ دے، اے درمان ءَ دے۔ میڈیکل اسٹور والا ہم بجائے ایشا کہ بھئی اے کار ڈاکٹر انت، ڈاکٹر ترا گوشی، آ وت وتی کنڈاش میڈیکل اسٹور والا دو سئے گولی داتے۔ ولانکہ اگر گولی ڈبہ ءَ دے گئے نو زر نیست، ڈبہ اشی منا بس یک پتہ ءَ دے۔ جی۔ مئے مخلوق ءِ اوورآل جنرل ٹرینڈ، ایون مڈل کلاس ہم ہمیش انت۔ جی۔ تو سیلف میڈیکیشن کہ است اسو سخت نقصان انت، بالکل ایشا پر اسو جتائیں پروگرام کنگ بنت، بلکہ مختلف این جی اوز کہ است یا گورنمنٹ سیٹ اپ ءَ اینٹی بائیوٹک سٹیورڈشپ شنتے ایش ہم بیتنگ انت۔ تو ایش کمپین چلگ انت، ایم او یوز سائن بیتنگ انت جی۔ کہ سیلف میڈیکیشن باز نقصان دہ انت۔ باز جوان، جی شرپ دراں، سیلف میڈیکیشن مطلب ایشی مراد ایش انت کہ وتی علاج ءَ وت بغیر ڈاکٹر ءَ کنگ انت، تو اے لازم جوان نہ انت، پرچہ کہ ڈاکٹر ضرور یک شعبہ ءَ ونتگ ءَ، آئی ءِ تجربہ ءَ، کجام بھی فیلڈ ءَ تو آئی ءَ اسپیشلائز گرگی انت۔ شرپ دار اشکنوکاں، مئے مجلس ءَ بہر زرتہ محمد مقصود چہ بکر پنجاب ءَ، ڈاکٹر بہمن کمار چہ سندھ ءَ، محمد ناصر چہ کوئٹہ، ملک ذوالفقار پل بہاولپور ءَ، نعمان پل، سلمان پل، رضوان پل، محمد رضا خان گشکوری، محمد ہاشم کلمتی چہ ٹٹا سندھ ءَ۔ شما درستانی منت کہ شما مجلس ءَ ہوار بوتگے و شما مجلس ءِ توکا سرا و سوجاں وتی بدیے و شما کجام بھی اسپیشلائز استیں، کجام بھی فیلڈ زندگی ءَ تو مئے مجلس ءِ توکا ہوار بوت کنے، وتی گپ و مجلس ءَ زرت کنے۔ ہمے وڑا وتی علاج وت ءِ حوالہ ڈاکٹر مہتاب یک شمئے چمانی حوالہ ہم استیں۔ بٹنیسول گوشنتے و اینٹی بائیوٹک وتی چماں مردم وت کہ چمے کجام بھی نادراہی بھی ڈائریکٹ ہمیشی ءَ زورنت و ڈراپٹ ءَ زورن کارمرز کناں یا اینٹی بائیوٹک کارمرز کناں، اے چنچو چماں نقصان داں و اے بابت ہمے شرپ داں سرپدی دے۔ بالکل، اے ہما کنٹینیویشن ہے کہ سیلف میڈیکیشن، بیٹنیسول یک انچوشیں ڈراپ ہے، بیٹنیسول کہ کم چمانی کچک بو یا سچک بو، رواں فارمیسی ءَ چہ دگہ ما انفارمیشن است نیستیں، فارمیسی والا بیٹنیسول دیگا ہاں۔ اور ما سک زیادہ دیستگاں کہ بیٹنیسول ایشی تہا اسٹیرائڈ ہے۔ اور اسٹیرائڈ پرولونگ استعمال آ یکدم ریلیف تو کھاں آئی مسئلہ ہر چیز کہ استے پرابلم آ شر تو بی یکدم، لیکن آئی مسلسل استعمال انتہائی نقصان دہ۔ آئی وجہ چا کہ آ کالا پانی کا بیت۔ کالا پانی مطلب آئی وجہ چا کمپلیٹ بلائنڈنس بوتا۔ پیشنٹ ینگ ایج ءَ مئے کرا اتکگاں پریزنٹ کناں اور they are completely blind۔ پرچے کہ کور ہاں، بالکل کور ہاں۔ پرچے کہ سالانی سال بیٹنیسول استعمال کنگا ہاں یک عامی الرجی واسطہ، پرچے کہ ہما ہلکے یا ڈنے یک فارمیسی ایشانا بیٹنیسول داتا۔ دومی گپ ایشی اینٹی بایوٹک، اینٹی بایوٹک بالکل اویئرنس باید بہ بی کہ ان نیسیسری، غیر ضروری استعمال اینٹی بایوٹکانی، چاہے گولی شکلائیں، چاہے چمانی قطرہانی شکلائیں، انتہائی خرابی۔ پرچے کہ انفیکشن ہے، ڈاکٹر اتئی اسپیشلسٹ زان کجام ٹائم ترا اینٹی بایوٹک ضرورت ہے، اینٹی الرجی ضرورت ہے یا ترا اسٹیرائڈ ضرورت ہے، یہ یک اسپیشلسٹ زان۔ نوں مرچی ما اینٹی بایوٹک استعمال کنگا ہاں اور بالفرض یک انفیکشن ریزسٹنس پیدا بوگا اے اینٹی بایوٹکانی، پرچہ کہ آ ٹائم کہ مارا ضروری استعمال، مطلب ضرورت ہیں، اینٹی بایوٹک اثر نہ کن، پرچہ کہ غیر ضروری استعمال ایشی بوتگا۔ اور نوں کہ کلورامفینیکول یک اینٹی بایوٹک ہے، یونائیٹڈ اسٹیٹس اور یونائیٹڈ کنگڈم ءَ، یو کے ءَ، آ سائیڈ ءَ کلورامفینیکول استعمال بوگا ایں، قطرہ چمانی انفیکشن ءَ۔ لیکن مئے کلورامفینیکول ءِ حیثیت نوں جسٹ یک آپ ءِ پیمیں، پرچہ کہ ریسسٹنس ڈیولپ بوتا۔ تو ہمیش ایں کہ سیلف میڈیکیشن غلط ایں، بیٹنیسول اور یا غیر ضروری اینٹی بایوٹکانی استعمال بایدے اے اسٹاپ بہ بی۔ باز جوان۔ بایدیں مردم ڈاکٹراں چہ شور و صلاح بکاں وتی علاج خاطرا، تو لازم جان سلامتی باز المی ایں، صحت اولی نمبر ایں۔ تو اے بابت ما ڈاکٹر مقبول صاحب انچو کہ مئے کرا نشہ ءِ مطلب رجحان ءِ دیما اتک، مطلب مایوسی ایں، بے روزگاری ایں، بازیں انچیں ماحول جوڑ بوتگاں، شیشہ بہ بی یا وا چلیم ءِ و سگریٹ ءِ روایت و گیشاں چہ گیش بوتا۔ تو پدا اسپیشلائز، ماشاءاللہ، اسپیشلسٹ چسٹ ءِ حوالہ، چسٹ ءَ ہم چہ وڑیں نشہ نقصان دیاں و چماں چہ چے اثرے بوت کن، تو اے بابت مئے شرفداراں سرپد دے۔ جی، بالکل۔ گپ ایش انت کہ سگریٹ یا ٹوبیکو کہ ہرچی کہ تماک ءِ استعمال ایں، اے بدن ءِ یک جاگہ ءَ نیلیت کہ یار مردم گوشی نقصان نہ دئیگ ءَ۔ چمارم نقصان دات، پرچے کہ اون کہ رگ انت ایشان تنگ کنت۔ جی۔ نکوٹین ایش تہا است، نکوٹین اون رگان تنگ کنت، اون رگ کہ انچو باز دیر ءَ تنگ کہ بنت، آئے وجہ میدگ ءَ ہم ٹپ بنت، سینگ ءِ جند ءِ کہ بیماری انت، ایشان پپ کہ است، ما یک سی او پی ڈی گوشم، ایزما ایں، ایشان اثر کنت، کینسر کتہ کنت، دل ءِ بیماری آں کنت، بلڈ پریشر زیات کنت، انچو کہ استیں گٹگا ہم چیئے بیماری انت، آیاں نقصان دات۔ تو اے ڈولیں شے نئیں کہ بدن ءَ کہ سگریٹ یا تماک ءَ کہ نقصان انت، آ نیست انت۔ جی۔ تو گپ ایش انت، افسوس ءِ مقام ایش انت کہ اصل اے باز ایش ءِ استعمال ءِ تعداد باز بیت نہ گا۔ ایش ءِ تعداد بازیں ولاں دھوکہ ورنت کہ جناب اے سگریٹ نقصان نہ دات، اے برانڈ کم نقصان دات، یا اے گوشنت شیشہ سموکنگ، اے کہ اس فلیور انت، اے نقصان نہ دینت، ای سگریٹ انت، ویپنگ انت، باز مزنیں قسم کہ است، است انت۔ تو اے کل دھوکہ انت۔ سائنس کہ مئے سائنٹیفک ہرچی کہ گائیڈ لائنز انت، آ گوشنت یکیں الٹرنیٹو نہ انت کہ تو گوشئے من اے سگریٹ ءَ کشگاں گڑا من ءَ نقصان نے یا من کشاں نے۔ تو کہ استیں اے شیشہ چکا ما وڑ پابندی نہ انت، عمل درآمد نہ بیت نہ گئن۔ مئے ورنائیں نسل کہ است ہمیشہ یا شیشہ و سگریٹ، ای سگریٹ ایشانی رجحان باز زیادہ انت۔ ولاں کہ یک وارے کہ عادی بیتنت، پدا ایشا ایڈکشن یا ہمے نشہ انچو زیادہ انت کہ یلہ دیگ باز زور لوٹی۔ باز جوان۔ تو اے خاطر ءَ کہ است حکومت ءَ ہم باید انت کہ است انچنیں پالیسی ہم تی کنت کہ وتی عمل درآمد کنت، لا انچن پاس کنت و سگریٹ ءَ چکا ٹیکس ءَ باز زیادہ جنت تاکہ عامیں مخلوق آسانی ہمیشہ کنڈا مہ روت۔ جی، باز جوان، شانی دور آہگ ءِ ضرورت استیں، تو لازم اے حوالہ کار کنگ ءِ ضرورت ایں۔ شرفداراں، گپ و مجلس دیما رواں ایں، گوں ما گیشیں جست و پرس کنیں۔ ڈاکٹر مہتاب ءَ یک فرمائشے کتہ، میر گل خان نصیر ءِ شاعری محمد نعیم ءِ توار ءَ یک سوتے۔